توں سڑدا پئیں؟ ہاں۔ توں نہ سڑ۔ اڳے ساڑ نہ۔ بندے سڑدے ودن، توں نہ سڑ۔ بانو لکھیا کھڑا ہوندے، سڑ نہ جانی دعا کر۔ ہاں، بس دے پچھے جیڑھا لکھیا کھڑا ہوندے، جانی سڑ نہ، ایہا ڳالھ ہوندی ہے۔ How, how. ایں کرائے کہ میکوں لوک آہدے ہن کہ آر جے مہوش کݙہیں نہ ملسی تہاکوں، تہاݙی سپورٹ کݙہیں نہ کریسی۔ لیکن میں اتھاں آ کے بڑی خوش تھئی ہاں، ایندا اخلاق ݙیکھ کے، ایندا پیار ݙیکھ کے، یقین کرائے ٻہوں اچھا۔ اے جیویں پنجاب دی شیرنی آہدن نا۔ بانو، میں اپݨے دے پیار کوں ترسی ودی ہاں، یقین کر توں میݙی بھیݨ ویں۔ تے میں ہر اوں بندے دی سپورٹ کیتی ہے جیڑھا بندہ سپورٹ دے لائق ہوندے۔ کمینی دے نال میں پہلے کائنا ہامی، اڳوں تے کائنا، چاہے عورت کوئی کمینی ہووے، چاہے میکوں بندے دی کردار کوں ݙیکھ تے میکوں اللہ سئیں اینجھی حس ݙتی ہے، میکوں پتہ لڳ ویندے کہ کون کینجھے کردار دا مالک ہے۔ میں انہیں عورتیں دی وی سپورٹ کیتی ہے جیڑھی میݙے گھروں تھی تے ڳن کنڈ پچھوں، میں اتنا انہیں کوں پیار ݙتے، اتنا عزت ݙتی، اوندے باوجود وی ساڑ کوں میݙے اتے ڳالھیں کہ تساں اپݨے دم تے تھیوو، محنت کرو۔ جی ہاں، بالکل۔ کہیں دے کردار کوں تساں اچھلیسو تے او تہاݙے آکھݨ نال خراب نہ تھی ویسی۔ جی ہاں، باقی بالکل۔ مولا علی دا وی فرمان ہے، جیندے کولوں جو کجھ ہوسی اوہو ݙیسی۔ میݙے کولوں جو ہوندے میں مہمانیں کوں ݙیندی ہاں، آوݨ آلیاں کوں ݙیندی ہاں۔ جیڑھا ولا انہیں کولوں ہوندے او اڳوں میکوں ݙیندن۔ انہیں کنے عزت ہوسی تے او عزت ݙیسن نا۔ او جیو پنجاب دی شیرنی، ایہا ہی وے پنجاب دی شیرنی، ایکوں ملݨ آیا۔ بابا جی، ڈی جی خان، ݙیہدے پیو نا۔ اڄ جتنے وی بندے میکوں بانو دے چینل تے ݙیہدے پیو، سارے کوں میں ایہو آکھساں، شہزادی، سرائیکی شہزادی۔ سرائیکی شہزادی دے ناں تے مارکا ایندا یوٹیوب دے چینل ہے، لازمی ونڄݨے۔ ایندے چھوٹے چھوٹے ٻال ہن، جیویں کئی دور ہے، تساں کوں میݙا احساس آندا نا، اڄ اے وی عورت تن تنہا کھڑی ہے، معاشرے دیاں ڳالھیں سݨدی کھڑی ہے، ایندی لازمی سپورٹ کریسو۔ جیڑھی عورت مستحق ہووے، تساں ایہو تے نہ اوندی سپورٹ کرنی، اوندے چینل کوں لازمی سبسکرائب کرو، اڳوں تے شیئر کرو، تاکہ کوئی وی عورت کوئی غلط قدم چاوݨ کنوں بہتر ہے کہ کوئی اپݨے ٻالیں دی روزی کر سڳے، اپݨا گھر بݨا سڳے۔ بانو دا اپݨا گھر وی کائنی، اللہ سوہݨا انشاءاللہ پیارے نبی دے صدقے کوں اپݨا گھر وی ݙیسی اور ہک ݙینہہ انشاءاللہ اے وی ایویں کھڑی ہوسی فخر نال جیویں اڄ میں کھڑی ہاں۔ تیݙی زندگی دی خیر، تیݙی زندگی دی خیر۔ بھائیو، چاچا کوٹ ادو اور ان کی بھابھی ہمارے گھر آج تشریف لائے، مجھے بہت زیادہ خوشی ہوئی۔ ان کا